ها مان هن جي زال آهيان. هڪڙي ڳالهه ڪيو نه ڏسو هي توهان جو مڙس آهي يا توهان هن جي زال آهيو؟ ابا مان هن جي زال آهيان مان جو مڙس آ ٻي ڪهڙي ڳالهه ڪيان. اڇا مطلب توهان جي باقاعدي شادي ٿي هئي؟ نه اسان جي شادي نه ٿي ويڙهه ٿي هئي. نه مطلب ٿيندو آهي نه ماڻهو ٽائيم پاس به ڪندو آهي ائين. شادي ٿي اسان جي پيار جو پرڻو ڪيو بابا. پيار جو پرڻو؟ ها ابا. هاء هاء عاشق. ابا ان کي چوندا آهن پيار ڪيا تو ڊرنا ڪيا جب دانگي ملي تو توا ڪيا. بس پيار جو پرڻو ڪيو هوم. هي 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 هن سان. پسند جو پرڻو. ها ڪيس. حالت ڏسو چشمو اهڙو پاتو اٿئي جهڙي شڪارين جي پراڻي جيپ هجي. هن ۾ تو ڇا ڏٺو ماسي چپران؟ تون ناراض نه ٿجانء ڪلفي مهانڊرا. ناراض ڪو نه پئي ٿيندي. ها ڀاء آ پنهنجو. ها ابا. ڇا ڏٺو تون جو هن ۾ شادي ڪئي؟ هن ۾ مان نڪ ڏٺو ابي کي چوان. چوندا آهن جنهن جو نڪ ٿلهو هوندو آهي اهو ماڻهو ڀلو هوندو آهي. ايڏو ٿلهو نڪ کڻي گهمي ٿو ٿڪجي نه ٿو؟ ٽي دفعا نالي ۾ ڪريو ٿي. مان کڻي منهن ڌورائي آئي آهيانس. ڇا ڪيان؟ سمجهه ۾ نٿو اچي. اڇا اهو ٻڌايو ته توهان کي ٻار گهڻا آهن؟ ابا 22 ٻار آهن. 22 ٻار توهان پاڻ ڄڻيا آهن؟ باقي ابا گوگل تان ڊائونلوڊ ڪيا آهن. ظاهر آ پاڻ ئي ماڻهو ڄڻي ٿو. توهان جو مڙس ڇا ڪندو آ؟ پنندو آ ابا. پنندو آ؟ ظاهر آ جنهن جا 22 ٻار هوندا پنندو نه باقي ڊشي لڳندو. ته مطلب مان پڇان پيو ته هو مزدوري وغيره ڪا ڪندو هو نه ڪو ڪم ڪار؟ بس هاڻي ٻار پاليندو آ پني ڪري پاليندو آ ٻارن کي ٻيو ڇا ڪري. اڇا. ها ابا. مان ته چوان ٿو هن کان ڀلو هئي ڪنهن صحافي سان شادي ڪرين ها ته ڀلو. ابا ڇا ڪيان صحافي جي حالت ڏٺئي وڃي پيو ڄڻ ڏمپر پيو وڃي. عزيز ميمڻ جيڪو محرابپور جو. ها ڀاء آ مان جو وڏو آ ابي کي چوان. اڇا. ڇا ڪيون. صحافين سان شادي نه ڪنهن انجنيئر سان شادي ڪرين ها ته ڀلو. نه ابا. ڇو؟ انجنيئر سان شادي ڪيان ها ته روز گهونگهٽ کڻي ڪري چوي ها لاپي ڪيڏي ڀري اٿئي، اسٽرڪچر خراب اٿئي. ان ڪري ڪو بلڊنگ ئي نظر اچي ها. ڪنهن ڊاڪٽر سان شادي ڪرين ها نه دوا به مفت ۾ ملئي ها. ابا ڪئي هيم شادي ڊاڪٽر سان طلاق ٿي وئي. ڇا ٿئي؟ بس گهڙي گهڙي هٿ پڪڙي چوي ٿو نفس ڏيکار، تنهنجي جيڪو آ سو اکين ۾ پيلي آهي، مان چيو لينس پاتا آهن، انهي ڏينهن طلاق ٿي وئي. پوء ظاهر آ ڊاڪٽر ماڻهو آ ته ان کي اسٽيٿو اسڪوپ هوندو آ سدائين ظاهر آ اهو طبيعت چيڪ ڪندو نه. بس ابا ڇا ڪيون. تنهنجي به طبيعت مفت ۾ چيڪ ڪري ها. بس ابا ڇي ويو ائين. اڇا ڀلا ان سان به شادي نه ڪئي ته پوء ڪنهن مواليء سان شادي ڪري ها. نه ابا. ڇو؟ موالي سان شادي ڪئي طلاق ڇي وئي. ڇا تي؟ مان حقو پيان اهو سلفي پيئي. ٻئي بيهوش. هڪڙي ڏينهن. بس. بس ابا. توکي چيم نه ٻه پٽ مانجا بيٺا ٿي ٿين. موالي موالي گهڻا آيا آهن ۽ هتي گهڻا ئي اميدوار به بيٺا آهن ۽ هن گيٽ اپ سان ٻاهر نه نڪرجانء ۽ ٽي چار ماڻهو ڪڍ پئجي ويندئي. بس ابا ڇا ڪيان. ۽ ڀلا جيڪڏهن ڪنهن گلوڪار سان شادي ڪريان ها ته ڀلو. نه ابا. ڇو؟ گلوڪار سان شادي ڪيم طلاق ٿي وئي. سنگر سان شادي ڪئي ان سان به؟ ها ابا. ڇا ٿي؟ گهونگهٽ مٿي کڻي چئي ٿو پهريان قلندر جي ڌمال پوء جيڪي سنگت جي صلاح. ماسي ماسي چپران شيخ رشيد جهڙا کوڙ ڪنوارا سياستدان گهمن ٿا ڪنهن سياستدان سان ئي شادي ڪرين. نه ابا سياستدان سان شادي ٿي ٻاهر نڪري آ گهونگهٽ کڻي ڪري مان سان ڌانڌلي ٿي آ ڳڻپ ٻيهر ڪرايو. هائو، تون ڏيس ڦڻوٽا کنيون بيٺو آ هٿ ۾ رڳو. هي هن جا سيل ختم ٿي ويا الائي ڇا. هي هڪ ساوڻ به الائي ميلن وارو ڪرائي آيا هن لاء. ڪنهن پرائمري ماستر سان شادي ڪريان ته ڀلو هي. بس ابا، پرائي ماستر سان شادي ڪيم. پوء؟ طلاق ٿي وئي. ڇو؟ بس اهو هو ئي، اٿي بيهه ويهي رهو، اٿي بيهه ويهي رهو. مان چيو شادي ڪئي ٿي ٻار پڙهائيندو پيو. بس هاڻي تنهنجي قسمت هئي جيڪا بهرحال بس ڇا ڪيان. ماشاء الله توهان خوبصورت ڏاڍيون آهيو. بس مان هاڻي سوچيو آ. اڇا. مان کي هتو جو مختيار ڪار تاڙ ۾ آ. ڪهڙو؟ وزير علي. هاڻي پروموشن به ٿيڻ وارو اٿس. مان چيو ته مان سان شادي ڪري طلاقڙي ڏئي ڇڏي سڀاڻي بس بس ملڪيت لکرائينديمانس ٻيو ڇا. اڇا بهرحال هاڻي تنهنجو به سڻڀن عهدن تي نظر آ. اڇا مون کي توهان جو حسن ڏسي ڪري هڪڙو شعر ياد ٿو اچي. ماشاءالله مان به وڻان ئي ٿي. ها. ها ابا. شعر ياد ٿو اچي توهان کي ڏسي ڪري. جي جي جي. توهان جي خوبصورتي کي ڏسي. واهه واهه. اها هڪڙي الڳ ڳالهه آهي ٿوري دير کان پوء توهان جي شيو نڪري ايندي. سونهن تنهنجي سنگيت جهڙي آ. هائو. گفتگو لوڪ گيت جهڙي آ. تنهنجي گهر جي ڀت تي هٿ رکيم پت ڪر مون لئه مسيت جهڙي آ. نڀاڳا اهو ڀت تي تو هٿ رکيو. ها ڇو؟ ڪلهه ڪري پئي آ اها. چنڊا ڪنهن جاء جا. شعر هيو هڪڙو. وڏي مهرباني.